شما حالاں چہ زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات، من آں گوں روچ ءِ حالاں کیگد بلوچ۔ درستاں پیسر حالاں دلگوش کنیت۔ چہ وتی دوستی ءَ سور کرتگیں جنینے بلوچستان سرکار ءَ وتکش ارشکارے پدر کرتگ۔ شال ءَ پولیس ءِ سرا بمب ارشے بوتگ۔ کراچی، بساک سنگت الیاس بنزہ ءِ دیوان ءَ محسن کارمستر ءُ تیمور کارگشاد گچین کنگ بوتگ۔ چہ پنجاب ءَ بلوچ نودربرے بیگواہ کنگ بوتگ۔ سرجمیں حالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کنیت۔ شال، چہ گس ءَ جستگ ءُ وتی دوستی ءَ سور کرتگیں جنینے بلوچستان سرکار ءَ وتکش ارشکارے پدر کرتگ ءُ گپ پرماتگ۔ وتکش ارشکاری ءِ نام ءَ گپ کنوکیں جنین عدیلہ کیچ ءِ میتگ رودبن ءِ جاہمنندے کہ چہ وتی گس ءَ جستگ ءُ وتی دوستی ءَ سوری کرتگ۔ بلوچستان سرکار ءَ آئی ءَ وتکش ارشکارے پیش کرتگ ءُ رسانکدر ءَ گپ پرماتگ۔ آئی ءِ پریس کانفرنس ءَ بلوچستان سرکار ءِ جارکش شاہد رند ءُ بلوچستان اسمبلی ءِ باسک فرح عظیم شاہ ہم ساڑی انت۔ اے بارو ءَ بلوچ احوالکار کیام ءَ چاگردی رسانکدر ءِ تندجاہ ایکس ءَ نبشتگ کہ راستی وتکش ارشکار ہما انت کہ یکیں شپ ءَ 11 دمگ ءَ ارش کن انت۔ مرچی ہما جنین کہ وتکش ارشکار پیش کنگ بوتگ، ایشی ءَ راستی ءَ چہ رودبن کیچ ءَ وتی مات ءُ پتانی منشاہ ءِ بگیری کرتگ ءُ سور کرتگ۔ جنک ءَ وتی مات ءُ پت رہوت کرتگ ءُ گوشتگ انت کہ آ انوں گس ءَ واتر نہ انت، پدا چے کہ بوتگ شمئے دیما انت۔ شال، پجار نہ بوتگیں مردماں پولیس ءِ گاڑی گوں تراکناکیں شورہاں نشانگ کرتگ۔ ارش ءِ آسرا پولیس کارمندی ءَ ہوار سئے مردم ٹپی بوتگ انت۔ پجار نہ بوتگیں مردماں مرچی سہب ءَ شال ءِ روکپتی بائی پاس ءَ پولیس ءِ گاڑی ہما وہد ءَ گوں بمب ءَ نشانگ کرتگ کہ آ ہمے ہند ءَ تر ءُ گرد کنگ ءَ بوتگ۔ انچش گوشگ بوگا انت کہ تراکناکیں شورہ پرپٹی ءَ بندوک بوتگ انت۔ ٹپی بوتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ ارش ءَ پد پولیس کارمند بازیں کچے ءَ ارش جاہ ءَ سر بوتگ انت ءُ پٹ ءُ پول اش کرتگ۔ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ جارکش ءَ گوشتگ کہ 22 ستمبر 2024 ءَ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی کراچی ہنکین ءِ سنگت الیاس بنزہ ءِ نیمگ ءَ کارمستر نعمان ءِ سروکی ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءِ گچینی مہمان ہنکین ءِ کارمستر ذیشان ءُ کمک کارمستر امل بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ دیوان ءِ اولی بار ہنکین ءِ سرکیولر بوتگ کہ آئی ءِ تہا ہنکین ءِ کمک کارمستر ءَ دیوان ءِ تہا ہنکین ءَ پیش کرتگ۔ سوڑگ ءُ پنت نامگ سنگتانی نیام ءَ ایر کرتگ انت۔ دومی بنگپ بنزہ ءِ گوستگیں ہال بوتگ کہ آئی ءِ تہا بنزہ ءِ کارگشاد ءَ گوستگیں احوال دیوان ءِ دیما ایر کرتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ سہمی بنگپ شرکداری بوتگ کہ آئی ءِ تہا سنگتاں جوانیں رنگے ءَ گوستگیں کارانی سرا نگد کرتگ ءُ آندگہ نزوریانی وتی تران ءُ باوستانی تہا دیوان ءِ دیما گوں دلجمی ءَ ایر کرتگ انت ءُ دیوان ءِ چارمی بنگپ گل ءِ کار بوتگ کہ گل کار بنگپانی سرا سنگتاں تران کنان ءَ گوشتگ کہ سیاسی گل ءُ مہکمیں لیکہ ہر وڑیں سیاسی ءُ چاگردی جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ بنکی شے انت۔ یک چاگردے بے کساس نابودیں نظام ءُ ہزاراں نادراہیانی ہلاسی ءِ وسیلہ انت ءُ یک مہکمیں ءُ زمینی راستی ءَ گوں بندوکیں لیکہ کردی دروشمی ءَ پہ کارمرز ءَ سیاسی گل ہژدری انت کہ مہلوک ءَ ہمے لیکہ ءِ بنیاد ءَ یک تچکیں ءُ مقصدیں کشکے بارت انت۔ دیمتر ءَ سنگتاں تران کنان ءَ گوشتگ کہ گوں بساک ءِ تلو ءَ بندوکیں سنگتانی وش بھتی انت کہ گوں بساک ءَ بندوک انت ءُ راجدوستی ءِ لیکہ ءِ بنیاد ءَ نودربر سیاست ءَ جنزینگ ءَ انت، بلے مرچی مارا پوہ بوگی انت کہ گلانی مہکمیں جہدکارانی کمٹمنٹ، مخلصی، قربانی ءُ گلی پابند بوگ سوب ءَ چہ بوتگ، بلے مئے جہد تنیگت جنزگ ءَ انت ءُ ہمے پیما ما وتی راجی ڈوبہ ءِ سرا وتی کرداں پیلو کنان بکنیں ءُ گل ءِ کاراں گوں ایمانداری ءَ جنزان کنان بکنیں۔ آئی ءَ گوشتگ کہ دیوان ءِ ششمی بنگپ آؤکیں گامگیج بوتگ کہ آئی ءِ تہا گوستگیں کابینہ ہلاس کنگ ءُ نوکیں کابینہ گچین کنگ بوتگ۔ محسن کارمستر، اکمل کمک کارمستر، تیمور کارگشاد، یونس کمک کارگشاد، یونس بابر ہال رسانی کارگشاد گچین کنگ بوتگ انت ءُ ہنکین ءِ کارمستراں نوک گچین کنگ بوتگیں کابینہ ءِ سنگت سوگند داتگ انت ءُ گڈسر ءَ نوک گچین بوتگیں کارگشاد ءَ دیوان ءِ ہلاسی ءِ جار جتگ۔ پنجاب، چہ سرگودھا ءَ کیچ ءِ جاہمنندیں ورناہے پاکستانی لشکر ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ زور بیگواہیں ورناہ ءِ نام حامد ءِ ہان محمد انت کہ کیچ ءِ ہند بلیدہ ءِ جاہمنندے ءُ سرگودھا زانشجاہ ءَ سوشیولوجی ءِ ہپتمی سیمسٹر ءِ نودربرے۔ پاکستانی لشکر ءَ چہ سرگودھا ءَ بہادر شاہ دگ ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ حامد ءِ کہول ءُ آئی ءِ نودربریں ہمبلاں آئی ءِ زوتیں یل کنگ ءِ لوٹ کرتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ zrumbesh.com ءَ بچاریت۔